نه هر روز اگر 10 سوم دپوزیت میکردی در مدت یک ماه کار میکردی دپوزیتت هر روز 2 سومون شما داده میگیره در مدت یک ماه 2 سومون نگاه حساب کنیم برادر 60 سوم میشوه ولی شما در 10 سومون شما 60 سومون کار میکنین در یک ماه بچه بدرو اقلا پلی اینترنت در خدمت میشه بچه بدرو این کار کنیم ما توصیه میتونم بوده نگاه مهلت یک ماه در پیوست کنید دیده یک ماه کار میکنه همه تعریفش یک ماهی کار میکنه برادر نه من 10 سوم دپوزیت کردم من در اوجه 6 سومون من در یک روز 6 سومون و 20 درهم من کار کردگیم برادر در این بود ماده معقول شد برادر گیزالا معقول شد بدروین شما هم کار کنین آزی برادر پلی مرا ویوت کنم با ما ویوت کردم با ما ویدیو دوام ویدیو را میمانم بدروین ببینین که سایت بات ویوت کیسه یا نه باوری شما را بسیار شوه برادر باقی در پناه الله باشین برادر تا او گذشتن من گفته بودم شما در یک سایت دیگه هم ویدیو میکنم هر دشه که یک گوره میکنیم برادر در سایت دیگه کار کردیم اربیتروم گروپ در این سایت ما از 3 روز کار کردیم ما حالی در تمام پاپند کدگی نیستیم این 9 روبل یکی حساب همی پارتنر ما کار کردگی ما اوجه 15 روبل حساب ویوت کردم با 18 روبل دیگه من دا اومده حالی من طرز ویو چمیشون بتم پیش طرز ویو چمیشون دارم من شما دا طرزی کارکنی همی سایت ایشون بتم برادر این سایت چه خیلی کار میکنه این سایت دپوزیت میکنی برادر ای دپوزیت هر روز سومو زیاد چیدن میگیره نه دپوزیت میدرویم نمیجا دپوزیت را ویبر میکنی اینجا ویبر میکنیم این از 100 روبل هست برادر ای 100 روبل مینیمال نی ای 100 روبل میشه کار کنی 100 روبل پاپالین میکنی 50 ساعت قریب نیم روز ده شما 127 روبل نه 27 فایز 127 روبل میگیری میکنی اگر 400 روبل پاپالین کردی تو میتونی 129 فایز قریب 500 روبل ویوت کنی اگر 1000 روبل پاپالین کردی تو 1320 روبل میتونی بگیری در مدت 50 ساعت باجه داره 2000 روبل 140 فایز 4000 روبل 150 فایز این هم هست 10000 روبل کنی ساعتو شاید کم در مدت 2 روز 10000 تا 17000 میشه میگیری برادر اگر 15000 کنی اینجا 100 فایز میشه در مدت 2 روز هم کم یک نیم روز ای 15000 روبل برادر شما 30000 روبل میتونین بگیرین اینجا هست 20000 روبل 230 فایز ای همه چی بلندش 30000 روبل پاپالین میکنی 333 فایز در یک روز 25 ساعت هم یک روز که داخل میشه میدونی برادر قد 30000 روبل پاپالین میکنی تو میتونی در مدت یک روز 100000 روبل کار کنی بگیری ویوت کنی برادر حالا طرزی پاپالین کردن شما شما دایشون میتونی برادر اگر این اینجا در اینجا میدونیم پاپالین تا میجقیم اگر شما پاپالین کردنی باشین اینجا میگیری برتی تعریف دی پلانی میگیری برادر این اینجا اگر 100 روبل کردنی باشین 100 روبل را میگیری برادر جا میگیری نه با کدام کشیلوگ اینا بسیاری خمون با پایر کشیلوگ کار میکنیم پایر هم میجقیم همه در خوبش همین پایره اینا مینیمال اینجا 100 روبل میگه اینا اینجا 100 روبل میزنی وقتی که 100 روبل زدیم بعد دالی را میجقیم نه این اینجا در شما در برادران نمره پایره میتینه نمره پایره میگیری کپیراواد میکنی میای پایر کشیلوگ میدروی برادر پروستی را میجقیم بعد پروستی را جقیدیم جهل خودش ممرو را اجداد میکنیم اکانتر اینترنت سیسته اکانتر برای همون دیر برو واردش برادر باید پایرخش هم میگیریم اینجا دلار شون دیسولی من پایری ما پایر رو همی دلار نه روبل قطعی میگم پایر روبل میکنی نامری همورا این اینجا دا میمونی برادر این اینجا دا میمونه اینجا دا بالا دا سوما میزنه اینا
100 рубл мезане, инҷа комиссия худаш мебура чанд рубл мешавад. 100 рубл 50 копейк мешавад. ҳоли ман надорам, агар дошта бошед ин перевестира меҷиқем, сум худаш автоматик мегзара. баъд гузашт инҷа медро, ина сум гузашт, хеле минус сирх мешавад, минус 100 рубл мешавад. то ина меҷиқи бародаро, инами айдира копировать мекунед, меен рост дар ин инҷа ҳамуна мемонӣ, пополнитан меҷиқи худаш автоматик сумта мебура бародаро. инам хеле ба тарзи пополнит дар ин сайт, ана тарзи вывод чашон метем. вақте ки вывода чиқидем, ина нигоҳ ки бародаро. баъд бародаро ячирак бугумтон, пешаи вывод кардан ё ҳамин даромадена аввал кошелёкотона сохранӣ кунед. инҷа инама пай кошелёк ма сохранӣ кардан метавонед, на визатам, миртам сохранӣ кунед, на SBBтам, Юмани, биткоин, Binance, Tether, Tron, ҳамаша метавонед сохранӣ кунед. ман сохранӣ кардагиам, ҳоли ҳамин пайрамда вывод мекунем бародаро. ина мегирем, пайра мегирем. ма ҳоли 18 рубл дорам, меҷиқем 18 рубл далее мекунем бародаро. нигоҳ ки выплата успешно подтверждена, проверьте баланс кошелька. уже суммара мега гузашта, ина инҷа успешно бровард. дем 15 рубл, 18 рубл ҳардаша ҳамин сайт ма вывод кардем бародаро. вақте ки пайр кошелёк медроем, ҳоли медроем ки мебинем суми мо гузашта ё не. бале ина бародаро, сума ки чиқедем соати 3:56, ина 3:57 шуда, вале 3:56 не, ина 18 рубл гузашт бародаро. ина 15 рубла ман ҳамҷай сайт ма вывод кардагиам. чӣ хеле ки дидестем бародаро, сайт беҳад сайти хубай, бидроен максимально кор кунед ва прибыл наброем бародаро. сайт мада гизала маъқул шид бародаро, бидроен кор кунем. ҳолиам бародаро мо ожида дорем ай сайти чи ай боти капитал пулмонбия бо давоми видеоро ман давом медам бародаро. бародарҷоно, чӣ хеле мебинен, уже 10 минутам нагузашта. ина сума ман ягон сума доштам карда дишам месуна, ина 5 сомон 5 дирам гузарондам ай сайти капитал ботай. ина бародаро 5 сомон 5 дирам мада ина 9 соати 4 ода гузашт бародаро. сайт дидем бародаро, конкретно сайт максимально вывод кеса. ина бародаро, чӣ хеле ки дидестен мада вывод кард. бидроен бародаро, бидроен кор кунен, беҳуда вақтона нагзаронен, бидроен ай ҳамин сайти капитал бот кор кунен максимально. мада ҳамин сайт гизала маъқул шид бародаро. ина нигоҳ кунед, минус кард, ай мара минуси 5 сомон кард. уже ина пулам омад гузашт бародаро. бидроен максимально шумо 200 сум 100 сум максимально бимонед. ин сайт ягон ҷои фребиш нест. сайт 100% вивод мекунам бародаро. бо дальше ҳоли ма бо дарси ҳоли ма бо пополнит мекунам ин сайт дар 200 сум 100 сум ҳамаи тарифашо мекунам, бо шумо дар видео мекунам, мепартам бародаро. боқӣ дар паноҳи Аллоҳ бошед бародаро. хай